بسم آبن والدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين زابير آب أبونا زابير ول تسفانا زابير منفس قدس قداسينا سلزغونين مسجنو قدامين باب كاب كلاي مسحفة نجست كم معرف كلته كفقدي حدي عرقت إلياس زابيرني إلياس بهو بلا نفاس نسماي زعرقلو جيزي بصحي شعو إلياسن إلساعن كاب جلقال تبقسو إلياس دما إجابير ناب يوردانوس خيد لي يخون ألومو بجاقا أبزيس نحبولو إلساعقنا أحدق كان إيه إجابير هياو إيو نسخاون هياو إيخا إلو محالي كلتيهم كا خدو حمسا كاب محبر نبيات كا صحابوهم أبرحو قينهم دما أمن صروم دوبولو إلياسين إلساعن كا أبي يوردانوس دوبولو شعو إلياس نتا بارنوسو تغليلو نتماي وقعو نابزن نابتن دما تمقلي كلتيهم دما بنقوص تساغورو مستساغورو إلياس نيلساع جنا خبخا خيتو يوسدكو يتخ قبرل كا تلليو لمن بولو إلساع دما بيجاخا ناتكا وراسي من تخوون كابت منفسكا عصفي بسحيت كيركا هابني ولو نسوها برتوع نجر لمينكا كابخا خوسر كلخو انت ريخاني جنا كم تزلمن كان يخونلكا ايو تزيكون جنا ايكونن ايو ولو هنا تزاربو خودو خلو انه بفراس حاوي استسحبه سرقل حاوي امونغوم مسي نغلطيهم فلاليهم إلياس دما بهو بلا نفاس نفس ماي عرقه إلساع كا نزريو أبوي حيال حلاو إسرائيل إلوش أدره ميلس دما أي رأيون نتي تقدي نوز نبرخ داون تخا بحازن أبكلته ترترو نتي خاب إلياس ودق بارنوس العيلو خا تمليسو أبغم فلق يوردانوس دوبله بيت بارنوس غيرو خا نتماي يوردانوس وقعو زابير أملاخ إلياس أبي الله دمابله تمايكا نابزين نابتن تمغلي إلساعكا تساقري كاب مزمور 31 أبي إجابير موكال أو إجابير أبخا وكال اللخو أي تعفرني نسخات صادق أملاخي قامو إسلا اللخو أدحنني سيني الكاسم عني هجي أدحنني زعقوبلو صنع كوحي زدحنلو عردي خنني نباين عردين نسخاي قامو سلسمكا الكامر حني كمون أساليني نسخات سقعي خامو أفتي بحبو زتصاود لي مفنترا أوصاني أنا أبخا معقوب اللخو وقزي أبير نسخا أمون أملاخي خامو أدحنني هو نتوم نصادق بتعبيتن نعقتن دفيروم ززاربو سواسي أفوم عبسوم نتوم زغبور خاب لوهات كا زعقور كالوم سناي نجر أزيو عبيهيو نتوم أبخا زمحسونو بعبي لوهات كا قمت حلوهم كل سب يفلت إيو مسوهم بمهلاوكا كاويديت سب تقولهم كابتوم زتصرفوهم من صلاتهم دما أبدون كوانكا تحبهم صلاتي كبيبو مني خصابو لي كلو محرت غير لي إيو مو إجابير يمسكن أنس إجابير كابغوصو سيغوني يو إلي سلز حسبكو سنبدكو نابو مسأوو خغنا ندمس صلاتي سمعو أتم قدسانو خلقاتكم إجابير أفقروا إجابير نمونات حلوهم إيو معبيات جناخم تسقبهم غيرو يقطعهم أتم بإجابير تسفات قبر كلهم برتعو لبخم ون يصنع نايلم وانجيل كا وانجيل ماتيوس كا معرف شدشته كا فقدي حادي بسبب من تقترأيو إلكم صدقكم كي تقبروا تتنققوا انت زي كونس كابتا بسماي زلو أبوكم عاسبي يبلكمن باركس نسخاخ كتمصوت كلها اتم غبوزات بسبب من تخناادو ابنا يهود ابايتي صلوتن عبيتي مقدتاتن كم زغبرو ابقيد مخامل خطاي تنفح عسبهم كم استقبلوا بحق ابلكم اللخو نسخاغنا مصواتكا بحبو من تخون كتمصوت كلها يمانيتها تغبرو سقاميتها اي تفلطو اتبسور زري ابو خادما بقلسي كفديكا ايو تم قبوزات بسبب من تغرأيو أبناء يهود أبايتي صلوتن
ኣብ ቀረናታት መገድን ደው ኢሎም ክጽልዩ ይፈትው እዮም እሞ ክጽልዩ ከለኹም ከማታቶም ኣይትኹኑ ዓስቦም ከም ዝተቐበሉ ብሓቂ እብለኩም ኣለኹ ንስኻ ግና ክጽሊ ከለኻ ናብ ቤትካ እቶ ማዕጾኻ ዓጺኻ ናብቲ ብስውር ዘሎ ኣቦኻ ጸሊ እቲ ብስውር ዝርኢ ኣቦኻ ድማ ብግልጺ ክፈዴካ እዩ እቶም ጉቡዛት ጾምቲ ምዃኖም ብሰብ ምእንቲ ክረኣዩ ገጾም የጸምሉ እዮም እሞ ክጾሙ ከለኹም ከማታቶም ጽምሉዋት ኣይትኹኑ ዓስቦም ከም ዝተቐበሉ ብሓቂ እብለኩም ኣለኹ ንስኻ ግና ክትጸውም ከለኻ ከም ዝጾምካ ነቲ ብስውር ዘሎ ኣቦኻ ደኣ እምበር ንሰብ ምእንቲ ከይተርኢ ርእስኻ ቅባእ ገጽካ እውን ተሓጸብ እቲ ብሕቡእ ዝርኢ ኣቦኻ ድማ ብግልጺ ክፈዴካ እዩ እዚ ብስራት ወንጌል ጎይታና እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ኣብዚ ናይ ሎሚ ንባብ እቲ ዘድልየና ዓብዪ ነገር ማእኸላይ ነገር ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ናብ ልቢ ምውራድ ብዛዕባኡ ይዛረብ ጸሎት ናብ ልብኻ ምውራድ እዩ ሰለስተ እዩ ምጽዋት ጸሎት ጾም ኩሉ ግን ብስቱር እዩ ዝግበር ናይ ልቢ ምንቅስቓስ እዩ ምስ ኣምላኽና ዘራኽበና እዩ ናይ ብሕትኻ ጸሎት ፍቁር ሓወይ ናይ ብሕትኺ ጸሎት ፍቅርቲ ሓፍተይ ናይ ብሕተይ ጸሎት መብዛሕትኡ ግዜ ብዘለማድ ኮይኑ እቲ ናይ ሓባር ንጽልዮ ብድሓን ኣቦትኡ ኣሎ መቑፀርያ ንብሓባር ንገብሮ መለኮታዊ ምሕረት ጸሎት ብሓባር ንገብሮ ምህለላ ኩሎም ቅዳሴ ብዓብዩ ኩሎም ኣቦቶም ኣለዉ እቶም ብሓባር ንገብሮም እቲ ጎዲሉ ዝርከብ መብዛሕትኡ ግዜ እቲ ናይ ብሕቲ ጸሎት እዩ ንዑ ክገልጾ ከሎ ጎይታና እንታይ ይብሎ ንስኻ ግና ክትጽሊ ከለኻ ናብ ቤትካ እቶ ናብ ልብኻ እቶ ማዕጾኻ ዓጺኻ ናብቲ ብስውር ዘሎ ኣብ ልብኻ ዘሎ ኣቦኻ ጸሊ ናብ ቤትኪ እተዊ ማዕጾኻ ዓጺኺ ብርኽቲ ሓውተይ ናብቲ ብስውር ዘሎ ኣቦኺ ጸሊ እቲ ብስውር ዝርኢ ኣቦኺ ድማ ብግልጺ ክፈዴኪ እዩ ብሓቂ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን እዚ ጸሎተ ህድኣት ንብሎ ንግሆ 10 ደቂቕ ከምኡ ምሸት 10 ደቂቕ ከምኡ ንጥዕናና የድልየና ከመይ ኣብቲ መዓልቲ ሙሉእ መዓልቲ ክንነብር እንከለና ፋሕ ጨንገርሒ ዝብልቲ ህይወትና ኣብ ስራሕ ኣብ ሻቕላ ኣብ ጉያ ኣብ ኩሉ ዝታት ካብቲ ማእኸል ኣምላኽ ክርስቶስ እዩ ማእከልና ኢልና ንኣምን ካብኡ ኣርሒቕና ንኸይድ ዳሕራይ ንዕኡ እክብ ከነብሎ ምእንቲ እቲ ናይ ምሸት የድልየና 10 ደቂቕ እቲ ናይ ንግሆኻ ገና ክንጅምር እንከለና ኣብ ህይወትና ኣብ እግዚኣብሔር ኣብ ብክርስቶስ ዝተማእኸለ ክንጅምሮ ምእንቲ ሰላም ክርስቶስ ይህበና ንሱ መነኮሳት ከምኡ ይገብሩ ኩሎም መነኮሳትን ቤተ ክህነትን ኩሎም ከምኡ ኣለዎም ናይ ብሕቲ ጸሎት ይበሃል ንመን እዚ ግር ዝብሎም ነቶም ቤተ ምእመናን እዩ ነቶም ኣብ ሓዳር ዘለና ኣብ ዓለም ዘለና ንብር ዘለና ብስሩ እቲ ህይወትና ወትሩ ጉያ ስለ ዝኾነ ፋሕ ይብለና ነታ ህይወትና ተድልያ ንጥዕናና ዘድልየና ናይ ጥዕና ክብሎ ከለኹ ናይ መንፈስ ጥራይ ዘይኮነ ጥዕና ናይ ኩለንተናዊ ጥዕና ኢና ንዛረብ ዘለና ናይ ኣእምሮ እውን ነቲ ልባትና እውን ክዕርፍ ክረግእ የድልዮ 10 ደቂቕ ንግሆ 10 ደቂቕ ምሸት ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ናይ መነኮስ ጸሎት እዚ ናይ ብሕታዊ ጸሎት እዩ በይንኻ ናብ ኣምላኽ ተኣትወሉ እዩ ዓይንትና ሰማ ቢልና ትመልሓስና ከይተረፈ ክዕርፍ ኣለዎ ኣብኡ እንታይ ብህድኣት ንኣምላኽ ንሰምዖ ንልብና ኣብ ልቢ ናይቲ ቅዱስ ልቢ ኢየሱስ ነዕርፎ እዚ ብሓቂ ከምቲ ቅዱስ ኣጎስጢኖስ ዝበሎ ልባትና ኣባኻ ክሳዕ ዘዕርፋ ዕረፍቲ የብለንን ሓቂ እዩ ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ከመይ ንዓኻ ኢልካ ፈጠርካና ይብሎ ቅዱስ ኣጎስጢኖስ እወ ንዑ ርእሱ ኢሉ ይፈጢሩና ንሕና ናይ ኣምላኽ ኢና ናይ ዓርስና ኣይኮናን ኣነ ናይ ርእሰይ ኣይኮንኩን ንስኻ እውን ከምኡ ብሩኽ ሓወይ ናይ ርእስኻ ኣይኮንካን ንስኻ እውን ብርኽቲ ሓውተይ ናይ ርእስኺ ንብረት ኣይኮንክን ናይ ኣምላኽ ኢና ኩላትና ስለዚ ኣብቲ ልቢ ኣምላኽ ክንዕርፍ ዓይንትና ሰማ ቢልና ፍቁራት ኣሕዋተይን ሓተይን ብህድኣት ናብ ልብና ንወርድ ካብቲ ኩሉ ብደገ ዘለዎ ዋጭዋጭ ጉያ ናይ ዓለም ከም ሃፀን ክሳዕ መቃብር ዘሎ እዚ ናይ ንብዓት ቆላ ኮይና ንብል ኣብቲ ናይ መቁፀርያ ጸሎትና ንኣብነት ኖና ማርያም ኣብዚ ናይ ንብዓት ቆላ ኮይና ናባኸናና ንባዕና ናባኽነ ምሕፀና ኣሎና ንብል እጂ ከዓ ናበይ ንምሕፀና ኣለና እቲ ኣብ ቅዱስ ልቢ ንወርድ ኣሎና
ቅዱስ ልብ ኻቤና ክንረኽቦና ኢየሱስ ኣብቲ ልባትና እዩ ሃይማኖት ግብረ ናይ ልቢ እዩ ናይ ተግባር ልቢ እዩ ስለዚህ በው ኣብልና ብልባትና ንወርድ ንሕና ኣይንዛረብን ኣምላኽ ይዛረብ ኣብ ልባትና ይዛረብ ቋንቋ ናይ ኣምላኽ ናይ ልቢ ቋንቋ እዩ ናይ ህድኣት ቋንቋ እዩ ፍቁራት ሕዋተይን ሓተይን ስለዚህ እቲ ሃይማኖትና ኣነ እጽሊ ንሕና ንጽሊ ክልቲኡ እዩ ዘለዎ ኣነ ኣምን ንሕና ንኣምን እዩ ስለዚህ ናይ ሓባር ንገብሮ ኣቦቱ ኩሉ ኣለዎ ንጥዕናናን ንሕውየትናን ንቅድስናናን ካልኣይ ካት ናይ ብሕቲ ከዓ ግድን የድሊ ሓደ ብዘይት ሓደ ሓቅነቱ እውን መረጋገፂ ይብልናን ፍቁራት ሕዋተይን ሓተይን ስለዚህ ንስኻ ግና ክጽሊ ከለኻ ናብ ቤትካ እቶ ማዕጾኻ ዓጺኻ ናብቲ ብስውር ዘሎ ኣቦኻ ጸሊ እቲ ብስውር ዝርኢ ኣቦኻ ድማ ብግልፂ ክፈድየካ እዩ ንምዝካራ ፍቁራት ሕዋተይን ሓተይን ካብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 6 ፍቅዲ 6 እያ እዚኣ ክዝክርዋ ናብ ልበይስ ማእስየ ዝኣተኹ መጨረሻ ናብ ልበይ ኣትየ ዘዕረፍ ኩሉስ ማእስዩ ፍቁር ሓወይን ፍቅርቲ ሓፍተይን ኢልና ንርእስና ክንሓትት እዚ መዓልታዊ የድልየና ካብቶም መክሮኹም ዝረኸብናዮ መዓልታዊ የድልየና መዓልታዊ 20 ደቂቃ 10 ደቂቃ ንግሆ 10 ደቂቃ ምሸት የድልየና ፍቁራት ሕዋተይን ሓተይን እዚ ጸሎተ ብሕታዊ ጸሎተ ህድኣት ክትብሎ ትኽእሉ هراي اتخلأي تمسواتن اتتصومن مسو تتحازي فقرات حواتين حتين مسو تتحازي كما يتصوم نصلتنا نخحجزنا اي نغبروي كما بتريتن نبرتن كبرتن شمتن زامساسلو غزعم زع تقبيرنا كما حصن كسع مقابر فقرات حواتين حتين نابلبنا خيوردنا ايرد كنحلف نقد بدقسنا مصينا بدقسنا كنودو نخل ناي سب غعزو سباو غعزو كما حصن كسع مقابر زلو سلسي تصوم فخص زبلنا ابرام منبار مالتي بتتوننو نغرات كي تقبر ما انتيو نوننوم نغرات سلازو قبرنا فقرات حواتين حتين نابنت حدا خبتيجي بحقي فتنا خويننا زلو انتاي زبن حبريتا سلازخونه اتي ناي موبايل فونز ناي تلفزيون ناي ديجيتال جادجتس ناي زياتهم بوملون غزع ناي ديجيتال نغرات كاوم كنصوم عبي اقداسنت الله نتعنانا نتم دقنا نكون نبلوم سلازلنا كاو نحردا زي صيمنا ناب لبنا كنورداي نخل سلازي نسكم عينت صوم نحساب ناي نغيزيو زدلينا صوم نحساب لكيت ناي بتخرسيانا صوم كاب نعوق نصوم تمغبنا نكون تي فخص بلن تخونه ايو فقرات حواتين حتين نتعنا نقول انتنا وتعنان نت منفساونتنا زدقف سلازي تصوم كومو تصوم كلخاون راي لي سمع لي تبل نتعنا يدلاي ايزي منفساو تعناي كل انتنا وتعنا يليني الكاسله تغبرو زلخاون بلبخا غبروي بسكا ايتفحشو يبلو بزي مصواتنكم راي لي سمع ليك اندزي يبلخ وبفلاي بتبت خرسيانات نغبرو مصوات كشمنا مزغوبلنا تزيبلنا سحاشي كمي ومصوات سن مصوات يكون الناس مصوات تدا خوينو يمانيتي ادكاز غبرتو صغاميتي ادكا ايتفلطو يزلا ስለዚህ ንሱ ፍቁራት ሕዋተይን ሓተይን ኣምላኽ ይተዓስብና ክበና ንጽበዮ ኻው ወኳዳ ድሮ ስለ ዝሃበና ኢና ሞሳ ምስጋና እንህብ ዘሎና ካብቲ ዝሃበና ኢና ነማቀል ዘለና ተመሊስና ሞሳ ምስጋና መስግነካ ኣለኹ ምንትዚ ይህብ ኣለኹ ነቶም ዘድልዮም ኢልና ንህቦ ዘለና ስለዚህ ተዓስቡውን ድሮ ስለ ዝተዋሃበና ኢና ንህብ ዘለና ስለዚህ ናይ ምስጋና ተግባር እዩ ምጽዋት ብርሱ فقرات حواتين حتين لازم بسلس يصومن صلوتن مصواتن فقرات حواتين حتين وبصحه كثير بعد صوم كنجمر كلنا مزخخرن بزنباب زين نقرنا نربع معلتي ترايلينا خوم نقبر عيفال تيوتنا سن بتربع معلتي دغنا خاد دحرونا لفاسكا 50 معلتي 9 معلتي بدمرو ابس 9 معلتي نقبرو زلنا نتي مستيره فاسكا نبلو ابتبهارينا كريستوس نلومدولنا 9 معلتي صومن 4 صومن 50 معلتي خاف فاسكا ساعه برغليطوس زلو 9 معلتي زخون ابز 9 معلتي زي لمدي خونا لتصومن صلوتن مصواتن يو لمدي خوينو يدح بهارينا خوينو فقرات حواتين حتى باهلنا نغبرو من تتعنانا من تخافت تلخو 36 من تخنفري يزي كمي ابتقدمينا باب تاريخهم الساع بقلسي حاتوني الياس
قديف كان نبارت خيد الله خايبلو هو خيد الله متى يتدلي حتى تزدلي عصفي متى منفسناتك نتي إلياس زغل جلوز نبر إلسع ودي شافتك انت يتدلي له مستحاتته عصفي نفت منفسناتك يبلو تناتك منفس قدس نبلو زفقرات حواتين هاتين زعكم هبني قبل قولن سمع بجخا ناتك وراس من تقول كابت منفسك عصفي بصيحت غيرك هبني بولو يبل لذي بحكيتي زد لنا نعناون فقرات حواتين حاتين عندنا هياو يبلو هياو أملاخ نسخاون هياو إخايبلو إلياس هياو مخانيري إلسع أملاخون هياو مخانيري تهيمانتنا بزعبة هياو مخان إيو أحد كان إيه إكزابير هياو إيو نسخاون هياو إخا إلو محاليبل لذي انت هياو كريستوساويان هياو كريستوس إنا نأمن ስለዚህ በዚህ ፍቁራት ሕዋቴን ሓቴን መንፈስ ቅዱስ ወሃቢ ህይወት ዝኾነ መንፈስ ቅዱስ ናምን ህይወት ብመንፈስ ቅዱስ ህያው ክርስቶሳውያን ይገብረና በዚህ ኻምን ተኸነብር ፍቁራት ሕዋቴን ሓቴን ኣብ ሕውየትናን ኣብቲ ህያው ምዃን ናይ ነፍስ ወከፍናን ናይ ማሕበረሰብናን ፍቁራት ሕዋቴን ሓቴን ክንተሓጋገዝ ምእንቲ ሓቢርና ንጸሊ ኦ ጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ይግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቕሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት تسفى أبزيبلو تسفى سلمات أبزلو برهان حزن أبزلو بحتا قفعي أبزلو فتحي مأسرتي أبزلو فتحات كم نزر قبرنا آمين سبحاتنا بن ولدن منفس قدسين يقون تنتغم زنبري حجن وترون زل عالم ألمن آمين